تینوں سوہݨے محمد دے نور دی تجلی۔ آکھے میں ݙٹھے، میں ہݨ خواب وچ پیا ݙیہداں، ہک نورانی چہرے والا، نورانی سواری والا، نورانی لباس والا، آندے آندے میݙے ابے دے کھٹڑے دے نیڑے رک ڳئے، لہہ پئے سواری کنوں، میݙے بابے دے نیڑے ویندے، اوندے منہ کنوں جݙاں کفن ہٹیندے، اکھ جو رحمت پھریندے، ہئی تاں سیاہ شکل، فرمائے نے برکت محبوب دی چولی دے چندر وانگے پیا چمکے۔ آکھے جیں ویلے خواب وچ ݙٹھے جو میݙے ابے دی شکل تاں سوہݨی تھی ڳئی ہے، تیݙی مونجھ تاں ختم تھی ڳئی ہے۔ آکھے جیڑھے ویلے محبوب ونڄݨ پئے، میں ول قدمیں ڈٹھا، آکھے سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، سئیں منت لئی ویندی، میݙی مونجھ ونڄائی ویندی۔ آپ فرمائے نے،